السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على أشرف رسول الله وعلى آله وصحبه الفائزين برضا الله. أما بعد. ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട മജ്ലിസുൽ ഹുസ്നയിലെ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനുകളെ, ഇന്ന് നമ്മുടെ മജ്ലിസിൽ ഏതാനും തഹ്ലീലും തസ്ബീഹും ഇസ്തിഗ്ഫാറും സ്വലാത്തും ചൊല്ലി അല്ലാഹുവിനോട് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല നമ്മുടെ സർവ്വ ഇബാദത്തുകളും സർവ്വ ഔറാദുകളും വിശുദ്ധ ഖുർആൻ പാരായണങ്ങളും എല്ലാം നമ്മളിൽ നിന്ന് കുറ്റമറ്റതായി അംഗീകരിക്കുമാറാവട്ടെ, സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനുവ്വിറൂ ഖുലൂബക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 لا إله إلا الله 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم
أستغفر الله العظيم. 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 الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. اللهم صل على سيدنا محمد وآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والأصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم. اللهم صل على سيدنا محمد والآل والأصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. اللهم صل على سيدنا محمد والآل والأصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والأصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. اللهم صل على سيدنا محمد والآل كلهم وسلم. الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. يا سيدا يا الله ملك الجبار يا الله خالقا يا رازقا يا غفورا يا غافرا يا غفارا يا فتاحا يا رزاقا يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയതായ തഹ്ലീലും തസ്ബീഹും
ഇസ്തിഗ്ഫാറും സ്വലാത്തും ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണം അല്ലാ. ഞങ്ങൾക്ക് രണ്ട് ലോകത്തും ഉപകാരം കിട്ടുന്ന സ്വാലിഹായ അമലായി കബൂലാക്കണേ അല്ലാ. നിങ്ങളെ ആഖിബത്ത് നന്നാക്കണം അല്ലാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ രോഗങ്ങളൊക്കെ നീ ശിഫയാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ മാതാപിതാക്കള്, ഭാര്യമാര്, മക്കള്, മരുമക്കള്, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം എവിടെയെല്ലാം ഉണ്ടോ എല്ലാവർക്കും നീ ശിഫ നൽകണേ അല്ലാ. കടമുള്ളവരുണ്ട് വീട്ടണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. ഉള്ള മക്കളൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. പ്രകൃതി ദുരന്തങ്ങളിൽ നിന്ന് കാക്കണം അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകളിൽ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങൾ ഇന്ന് മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കള്, സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ആലിമീങ്ങള്, ഇന്നലെ മരണപ്പെട്ട മഹാനായ പ്രൊഫസർ അലിക്കുട്ടി ഉസ്താദ്, അതുപോലെ സുന്നത്ത് ജമാഅത്തിന്റെ ആലിമീങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവര്, സാദാത്യങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവര്, അവരെ ദറജ നീ ഉയർത്തണേ അല്ലാ. അവരോടുകൂടെ ഹബീബായ തങ്ങളോടുകൂടെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങൾക്കൊരു ഇടം നൽകണേ അല്ലാ. നിന്റെ പരിശുദ്ധ ലിഖാഹ് ഞങ്ങൾക്ക് കാണിക്കണേ അല്ലാ. നരകം കൂടാതെ സ്വർഗത്തിലേക്ക്, നരകം കാണാതെ സ്വർഗത്തിലേക്ക് ഞങ്ങളെ നീ നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട് പ്രവേശിപ്പിക്കണം അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ അരിഷിന്റെ തണല് നൽകണം അല്ലാ. നിന്റെ ഹൗദുൽ കൗസർ നൽകണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ കൈകൊണ്ട് ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بفضله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.